بيقدر لقب لا إله إلا الله محمد رسول الله مگر یہ نہ پور کات مگر ماج کر خدمت صبح نا فلک ماج کر خدمت کات صبح نا فلک مسلمان مسلمان ہند مگر لا إله إلا الله محمد رسول الله ما کہ اسی بکھا پانی بے خبر پانی بے خبر لا إله إلا الله محمد رسول الله مگر آج ہن پیاران آج لالس میلاد آج لالس میلاد اوچے پیاران تیڑی گنان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم احسان بہار احسان بہار آمین مگر رسول خدا بے رقم مسلمان مسلمان آمین شابش مگر خدا بیادر کمن مسلمانن مگر کاپن نماز سگو کافرس مون اپر اوس یم سچ شام الله بو یاتیمو سچ شام سکی ماج کر خود مات رسول خدا بیدار لا اله الا الله محمد رسول الله أمس جس میں نظر أمس دعوة فل ریتا جو تھی مکر دا ون منٹ کی قرآن مجید پڑھتو قرآن مجید کیسے ہو گیا مزے تو ہے کی بی پی اس تم کر أمس ایم چھ سی پان ہے ٹائم اس سی پان ہے لا الہ الا اللہ قرآن مجید گوچ پر قرآن مجید ایسے لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم مگر اس پان پٹی کتا پان پڑ خود لا إله إلا الله محمد رسول الله مگر کیا اس حکم خدا بنا اب ما کر خدمت سگی نیامت برابر سگی نیامت برابر بے خبر پکا ہاں کیا سگی نیامت برابر لا إله إلا الله محمد رسول الله هذا هو المكان الذي يجعل هذا المكان